پدا یک برے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بلوچی راگ و ٹاٹ نہ، بلکہ ہندی ٹاٹ و راگ ہندی ہوں۔ بلوچی ءِ تہا و خیر ہما زہیروک وغیرہ ہوں۔ تو ٹاٹ و راگ و راگنی ایشانی بارے ءَ الحمدللہ، الحمدللہ سک باز معلومات ہستیں۔ ما باقاعدہ کتاب، مطلب پیسرا گو کہ کتاب ما لکھتا موسیقی ءِ سرا، اور دومی کتاب ہم ما لکھتا، آ منی ہمیں موسیقی ءِ کتابے، آ ہم تقریباً یک دو ماہ توکا بلکیں بیت۔ تو ٹاٹ و راگانی بارے ءَ الحمدللہ منا معلومات ہستیں، یعنی چو کہ بہگ لوٹی آ پیم و نہ، بلے ہستیں الحمدللہ۔ باقی بلوچی جو ہستیں زہیری گانا، دگہ یک ہبرے ادا ما ایڈ کناں، و مئے استاد ءَ یک زمانگے یک قصہ یے آورتگ کہ ہما ٹیما کہ انڈیا ءَ فلمانی ٹیما وہدے کہ ہبر شروع بیتا، پیسرا گوں گونگی فلم بیتگاں۔ وہدے ہبر شروع بیتا، گڑا یک موسیقارے ءَ را 12 گانا دئیگ بیتا کہ اشاں منی فلم ءِ واسطہ تو کمپوز بکن۔ تو آ موسیقار ءَ 12 گانا یکیں راگے توکا کتگاں، بھیروی ءِ توکا۔ بلے ہرچ راگے وتی یک جتائیں رنگ و دروشمے بیتا۔ ہرچ گانا ءِ وتی جتائیں یک رنگے بیتا۔ مردم حیران بیتگاں، دوم مچتا اے مردے کہ بھئی ایشی ءَ چشیں کارے۔ وہدے استاد ءَ اے قصہ کتا مئے گوما تو ما ہم حیران بیتیں کہ یار اے مرد ءَ واقعی بلاہیں کارے کتا۔ 12 گانا یکے راگے توکا اور ہرچ گانا ءِ وتی جتائیں مزاجی، یکے غمے توکا گوشگ بی، یکے وشی توکا گوشگ بی، یکے بہرے چون بی۔ اے 12 گانا یکے راگے توکا مختلف اندازہ کتگاں۔ اور پدا وہدے مردماں جست کتا گڑا آئی ءَ گوشتا کہ بھئی راگ بھیروی 12 سروں کا راگ ہے۔ نا؟ بہرحال، اے ہبرے اشکنگا چہ رند منی ذہن ءَ یک ہبرے اتک کہ باریں ما چے کت کناں۔ گڑا من کلیان ٹاٹا چہ، راگ کلیان، ایمن کلیان، ہمشانی نیمگا ما وتی دیم کت۔ من سک باز، سک باز، یعنی منا وت یاد نہ کہ چنچو، مطلب سینکڑیانی حسابا ما کلیان ءِ تہا طرز بنائینتاں اور جتاں، ما چاراں مخلوق باز باز وش بئیگ ءَ ہمشاں چہ۔ او پدا ما یک ٹیمے استاد ءَ گوں ما ہبر کو، ما گو استاد چو چو اے کلیان راگ ما اے پیم، یعنی ہما پیم کہ تو منا گوشتا کہ آ مرد ءَ بھیروی ءِ توکا چشیں کارے کتا، گڑا من اینگو کوشش کتا کلیان ءِ توکا اے کار کتا۔ اصل ءَ اے گپ کم کہ دگہ نیمگے ءَ چہ اتکگ ءَ مارا رستگ ءَ نا، آ کسے ءَ بھی کناں۔ ہدا مرزی نمیرانیں، ہدا مرزی ولی محمد بلوچ، مئے یک شریں گشندہ ات، باز خوبصورتیں گشندہ ات، اللہ آئی ءِ جاگہ ءَ وش کنات۔ ایشی ءَ یک رندے انچو منی شاگردے ءِ گوما گپ جت، نا، منی استاد ءِ گوما، سوری، استاد ءَ منی گوما ہبر کو، گوشی منا ولی ءَ یک روچے راہ رواجی گپتا داشتا، گوشتگی کہ تو نور محمد نورل ءَ دگہ چیزے بھی سکائینتا یا نا، بس ہمے راگ کلیان ایں۔ گوشی من گوشتہ بھئی من وت زیادہ ہچو نزاناں، من ہرچی کہ زاناں من آئی ءَ گوشتگاں۔ بہرحال پدا استاد ءَ منی گوما ہمے ہبر کت کہ چشیں گپے۔ گڑا من استاد ءَ گوشت، استاد چو چو ہما کہ تو 12 سرانی، 12 گانیانی نام گپتگ ءَ بھیروی، من آئی ءِ سرا پدا اے کار کتا۔ تو آئی ءَ چہ رند پدا ما ہدا مرزی ولی دیست، ولی ءَ گوں ما ہمے قصہ آورت کہ بیا چو چو چو۔ راگ راگنی ءَ ترا خبرے، ما استاد عمر ءِ شاگرد ایں۔ اودا چہ او ہما راگ کہ ما آورتگاں، مردم حیران کہ بلوچی ءِ تہا اے کجام کجام راگاں کارمرز کنگا ایں۔ تو اے قصہ بیتا۔ بہرحال پسندی ءَ درو مئے پسنداں۔ جی استاد، باز سرپدی دات تو اشے کہ راگ کہ استیں ہندی آں، راگ راگنی، بلوچی زہیرگاں یا زہیرونکاں۔ استاد، انچو کہ شما وت ہم گوشگا ات کہ ما کتاب نبشتہ کتا اور کتاب نبشتہ کنگا انت ہم، اور لہتے شنگ و چاپ بوتگاں، چو کہ آہانی توکا یک، چو کہ شما بلوچی بتلانی سرا یک کتابے ہم نبشتہ کتا، اور شما چی سوچے تو اے نیمگا کار کت؟ اور دگہ گپے ما ادا ایڈ کنگ لوٹیں کہ ما اے ہم اشکتہ کہ شما زہیرونکا کہ اے بلوچی ءِ یک تہرے زانگ بیتیں۔ شما وتی کتابے ءِ تہا ہمے گوشتہ کہ زہیرونک بلوچی نہ انت، نو ہنو تو گوشگا ئے کہ بلوچی ء، نو اے گپا را کمکے کلیئر بکن، باریں مئے ہما جستی حد، اشکنگی حد کہ استیں، صحیح انت یا کہ نا، اے ردیں گپے اور انچیں پروپیگنڈا ہاں۔ او کتاب ء نبشتہ کنگ ء مسئلہ ایشیں کہ مئے کرا بلوچی ء تہا میوزک ء بارے ء ہچ نیست، ہچ نے بالکل کتاب وغیرہ۔ ہاں، لہتے آرٹیکل نبشتانک اتکگاں، آ بھی انچیں مردمانی اتکگاں کہ آ وت موسیقی ء نابلداں۔ آیاں جاگے ء چہ دیستا، اشکتا اور ہما چیز آورتگاں۔ تو بگوش آ نیم بندگیں چیزاں نا۔ نی موسیقی ء جند ء سرا موسیقارے بلکی، سازندہ ء گشندہ ء، تو آئی ء توکا کمو جان بیتے نا۔ بہرحال، ما دیر ء ہمے سوچ کتا بیتا کہ چشیں کارے بکناں۔ دیریں گپے۔ ہما زمانگا ما امارات ء بیتگاں۔ پدا مئے شاگردانی ہم لوٹ بیتا کہ استاد تو اشاں کتابی شکلے بکن۔ مارا چہ علاوہ دگہ بازینے فائدہ زرت کن۔ بلے منی مسئلہ اے بیتا کہ من گوشتا یار لکھگ ء وتی راہ و راہبند استاں، ما ہچو سرپد نیاں۔ تو اے حساب ء پشت کپان بیتا۔ بلے یک رندے ما ہمت کت، چیزے 10، 11 پیج لکھت۔ او ما اے اودا مئے کرا امارات ء صدیق آزاد ہمودا ات۔ گڑا من وتی ہمے نبشتانک برت صدیق آزات ء دات کہ ایشی ء بچار، موسیقی ء بارے ء ہرچی لکھتاں آیاناں رد و بدل مکن، البتہ ایشی ء گرامر وغیرہ ء بچار، چیا کہ من لکھگ ء سست آں۔ گڑا آ واجکار ء چارت۔ باز، باز، سک باز پسند کتے۔ و پدا آئی ء منا مشورہ دات، گوشی، نور، تو موسیقی ء بارے ء، تئی اے نبشتانک من وانت، منا اندازہ بیت کہ تو واقعی موسیقی ء بارے ء زانتکاریں مردمے ئے۔ تو بہتر ہمیشیں، تو بہرحال آئی ء چہ رند ما ہمشی کمو کمو لکھگ شروع کت۔ بلے اے کار باز اتاں، کدی اینگو برو، کدی آنگو، بازیں حساب کتاب اتاں، کدی پروگرامیں، کدی ریکارڈنگیں، کدی چونیں، چونیں، اے ملک و آ ملک۔ تو اے چیز، اے کار پشت کپان بیت۔ بلے پدا ما وہدے کہ اے وتی ملک ء وتی ہنکین ء اتکاں، گڑا ما اے کار دست ء گپت۔ اور ما مزنیں محنتے کت، باز کوشش ء سرا یک شریں وڑے ء کتابے ما چاپ کت۔ اے 2015 ء کتاب چاپ بیت اکیڈمی، بلوچی اکیڈمی ء نیمگا چہ ساز و زیمل ء نام ء۔ اے مارکیٹ ء آتک و 2016 ء آئی ء ماشاءاللہ کتاب ء ایوارڈ ہم رست، چونکہ موسیقی ء کتاب نیست ء، ہمے واسطہ آئی ء را فرسٹ انعام ہم رست، ایوارڈ رست۔ تو اے پیمی ء جو استیں ما کتاب ء نیمگا منی ذہن اتکا بیتا۔ تو اے صاحب گوشگا ات کہ، سوری، کہ صدیق آزاد گوشگا ات کہ تو بلک، تو ہرچی لکھے بلک، تئی گرامر ء من وت سیدھا کناں، گرامر ء بارے ء من ماشاءاللہ برابر آں۔ تو منی تئی دوئینانی یک ہوریں کتابے شکلے ء، اگاں کتابے نہ بی گڑا کتابچہ ء و بی لازم نہ۔ تو ما آئی ء را گوں، من گوں یار موسیقی ء سرا کتابے لکھگ باز گرانیں ہبرے۔ مردم ء بایدیں کہ Arabic music, Persian music, English music, اے درستانی بارے ء شریں معلوماتے بہ بی۔ آئی چہ رند گڑا شریں جوانیں کتابے لکھت کن۔ مارا ہندی موسیقی ء چہ علاوہ دگہ ما نہ زانیں، ما وتی بلوچی ء نہ زانیں۔ آئی ء گو بابا تو ہرچی کہ زانے تو ہمیشانا بیار۔ یک شریں چیزے جوڑ بیتیں۔ بچار موسیقی ء کتاب نے بالکل۔ اے یک بلائیں نایابیں چیزے بیتیں۔ بہرحال آئی ء منا باز سر سوج کو، من گو شریں من فکر کناں چاراں۔ جی، باز وشیں یک پژدرے کہ تو مارا گوشت، ساز و زیمل ء پڑا تو کتابے، ساز زیمل ء نام ء کتابے کہ نوشتہ کتا اور شما ایوارڈ ہم گپتا اے کتاب ء سرا۔ مئے دیمتری جست گوں شما استاد ایش ایں کہ استاد شفیع ستار یا محمد جاڑوک، دینار زئی، ایشانی کرد ء گوں زیمر ء شما چون بوتگ و شما چون گندے؟ اے بابت ء تو مارا چی سرپدی دات کت کنے؟ اے بارے ء چو مردم شری ء مطلب دل ء سیرا گپ نت نہ کن، بلکہ ہمے گوشت کن کہ ابھی ہرچ مرگ بال وت آیانی خدمات است۔ اے درو مارا چہ پیسر بیتگاں پدا ماشاءاللہ نا، اے ٹائم کہ اے فیلڈ ء توکا بیتگاں، ما سکگا بیتگیں۔ او من ترا گوشت کہ 1970 ء ما گراموفون کمپنی ء ریکارڈ کتا، او منا چہ پیسر اے درو موجود بیتگاں پڑے تہا نا۔ اور ماشاءاللہ ہر کسا وتی وتی کچ و کساسا وتی زانت مطابقا چیزے نہ چیزے کتا۔ اور الحمدللہ نام کشتگش، منتگش وتارا ماشاءاللہ موسیقی پڑا۔ تو پدا ما ہما ہبرا کناں کہ ہرچ مرگ بال وت ماشاءاللہ باز وش بیتگاں۔ سلامت۔ جی استاد، چونکہ تو نام گپت کہ استاد شفیع بی بی، ستار بی بی یا محمد جاڑک بی بی یا دینار زئی بی بی، آہانی گوں زیمرا یک مزنیں وابستگی بوتا و آہاں وتارا منارینتا۔ دیمتری جست استاد مئے گوں شما ایشیں کہ ما زالبولاں وش توار کئے بوتگ؟ آمنہ توتی یا شریفہ سوتی، زلیخا کوئل یا دگرے شمئے نظرا؟ نی ہم بازیں گلوکار ہستاں مئے کرا کہ آ موسیقی ءَ ہچ سرپد نہ یاں، نہ زاننت، بلے گون کپتگاں۔ باز مردم وتی آواز ءِ وجہ ءَ چہ دیما روان ایں اور باز مردم بارے چی کجام کجام طریقے آں پتراناں توکا۔ اور اے وشیں گپے نہ ایں، بلے آیاں اگر حب ایں، واہگ ایں، شوق ایں، گڑا باید ایں چیزے بزاناں۔ موسیقی کم سے کم ہما بنیادی گپاں ما بزاننت نا، یہ الف با ءَ سرپد بہ بنت، گڑا اے شریں رنگے ءَ چیزے نہ چیزے کت کناں نا۔ انی جو استیں بس ہما دیکھا دیکھی ایں، گیگان گرگ ایں، او بس خبر نہیں چونیں شوقاں شانی، چونیں واہگاں ما نزاناں۔ بلے ایشی کہ اگر چیزے بسکاں تو بیایاں دیما وشتر بیتیں۔ وش تواری ءَ ماشاءاللہ یک زمانگے آنگو گلوک ہم بیتا، شمئے نیمگا شروک ہم بیتا، او ادا مئے کرا آمنہ بیتا، او دگہ ہم استتاں، خبر نہیں کجام یک شاہین نامے استا، او مطلب فیمیل مئے کرا ہرچی بیتگاں، ماشاءاللہ وشیں آواز بیتگاں۔ کوئل و توتی وغیرہ وغیرہ نا، باز وشیں توار بیتگاں، بلے افسوس اشیں کہ نزانتکار بیتگاں، موسیقی جندش نزانتا نا۔ بلے اشیں کہ وتی آواز ذریعہ آں، و پدا کوہنیں لہتے پربند آیانی کرا بیتگاں، مئے زالبولانی کرا ہستاں، انگا بھی باز کسے کرا ہستیں۔ تو آیاں ہمے زرتا آورتگاں مارکیٹا، آیاں شریں نامے کشتا بیتا۔ او چوناہا منی جند ءَ ہما زمانگ ءَ کہ اولی رند ءَ جو من اشکت ثمینہ کمل، ثمینہ کمل ءِ توار باز وش ات و انگہ ہم وش انت ماشاءاللہ۔ او ثمینہ کمل بلے چونکہ بلوچے نہ ایں، لیکن آئی ءِ بلوچی سک صاف ایں۔ باز وش ایں آئی ءِ بلوچی، باز وش گوشیت ایں۔ آ یک گویا خاندان ءِ مردمے آ۔ آئی ءِ فیملی جو استے ہمے فیلڈ ءِ تہا ایں نا۔ استاد جمن جو بیتا، آ ہمے فیملی ءِ گے۔ جی، ازم سکگی انت و ازمکار گشندہی یک جہلیں دریاہے، یک نیل بومیں زرے کہ آ چہ زیمرا پر ایں اور چہ زیمرا چکار انت۔ چونکہ تو گوشگا ئے کہ مئے زالبول بوتگاں، آہاں چو آنی توار سک باز وش بوتا، بلے آہاں بزاں زیمرے یا ساز و زیملے بابتا سرپدی چشیں خاصیں رنگا نہ بوتگ۔ اور دیمتری جست مئے استاد گوں تو ایشیں کہ زالبول ازمکار پیشا باز بوتگاں، نوں یک و دو انت۔ وہدے کہ دنیا و دیمروی کنان انت اور زالبول ہم دیما جنزان انت اور مئے چاگردا پرچا معاملہ چو چپ انت، بزاں زالبول گشندہ پیداک نہ بیت؟ ہاں سر، مئے زالبول یعنی نیایگ ءِ وجہ ہستاں نا، مئے چاگرد، مئے ماحول وشیں ماحولے نہ ایں۔ شریں مردم، خانوادہ مردم دیما اتک نہ کاں ہمے واسطہ نا۔ بلے انی چوکہ کمو شعور اتکا مخلوق ءِ توکا، کمو تعلیم دیما شتا، الحمدللہ انی چیزے آرٹسٹ آیگا ایں۔ کول کسیگا لنککانی سرا حساب بیاں، دو سئے دانگاں، بلے آیگا آیاں۔ او انچو یک دگرا گندگ گندگا گیش بیان، الحمدللہ۔ سلامت بہ بے، انشاءاللہ زندگ بیں، پدا گندگ بیں۔ جی استاد، دیمتری جست مئے ایشیں کہ پہ ازمکاراں حکومتی کمک و سرپدی باروا شما چی گوشے؟ سلامتی پہ خیر، استاد نور محمد نورل کہ مروچی مئے دیوان ءِ توکا تو گلگداری بہرا اور تورے اور تو اے نوک باہندیں کہ گشندہ ہستاں، ایشانا تو کجام سر و سوجا کنگ لوٹے اور ایشانا چے سوج دیگ لوٹے کہ آ چے بکناں؟ آیا پیسرا بسک انت و رندا بیاہاں یا کہ نا انچو بسک انت و مزان انت و بیاہاں؟ تو چے گوشے؟ نوک باہندانی واسطہ ما پیسرا انچو کہ گوشت، بایدیں چیزے ہیل بکناں، استادانی کرا برواں، چیزے بسکنت، بزاننت، تانکہ آ وت سرپد نہ باں، تانکہ آ وت نہ زاناں، آ دگرا چون متاثر کناں؟ پیسرا وت متاثر بہ بنت نا۔ او ہرچ کارے بہ بی، آئی ءَ تو نہ زانے، انچو مان دئے آ نقص دانا۔ تو انی ہمے سلسلہ ایں، اللہ رحم بکنتیں۔ مئے کلوہ ہمیش ایں کہ یکے و خیر وانگ و زانگ ءِ دور ایں، مردم دیما ہمینگو بکن۔ او پدا وہدے کہ چونیں ہم کارے بی، موسیقی ءَ چہ علاوہ ہم بایدیں آئی ءَ مردم، آئی ءِ الفبا ءَ چہ معلوم بہ بی۔ دیوان ءِ گڈسرا نور محمد نورل صاحب، تئی لک منتوار کہ تو اتکے، وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت اور مارا شرپ بخشت اور دیوان برمش ءِ تہا بہر زرت۔ گڑا نوں گڈی بہراں تو چے کلوہ حال دیگ لوٹ ئے ماں سرکاری حکومتی سطح ءَ یا کہ مئے لس مہلوک ءَ را؟ اور تئی لک منتوار کہ تو اتکے دیوان ءَ بہر زرت۔ سک باز، باز، باز منتوار کہ مرچی شما مارا اے موقع دات کہ ما وتی لوٹوک، وتی واہگدار، وتی اشکنوکانی گوما دیم پہ دیم بیتاں۔ ما ادا شمئے گوما ہبرا بیتگیں، آنگو چہ مئے کرا میسج آیگا بیتگاں، پسنی ءَ چہ، گوادر ءَ چہ، تربت ءَ چہ، کہ آ ہمے گلگدار ءَ، مئے توار ءَ اشکنگا یاں۔ باز وش بیتاں ما ہمے ہبراں چہ۔ او انشاءاللہ انچو کہ شما گوشگ ءَ اتاں، انشاءاللہ ما شما ہر وہدا یک جاگہ ایں، انشاءاللہ العظیم۔ سک باز منتوار شمئے، لک منت۔ سلامت بات ات۔